بنی آدم اعضای یک دیگرند که در آفرینش ز یک گوهرند. چو عضو بدرد آورد روزگار، دیگر عضوها را نماند قرار. مصلح الدین سعدی شیرازی زبردستترین شاعر و متفکر عصر 13 فارس و تاجیک می باشد و قریب یگانه شاعر است که به تاجیک بودنش مخصوصا اشاره کرده است. در یک ترجیع بندش جور ملکداران را به فقیران محکوم کرده، با مقایسه ترک جورگر و تاجیک بینوا طالبانه سلاح خواسته و به واسطه این گفتار حس ملی داشتنش را آشکار می نماید. از بهر خدا که مالکان جور چندین نکنند بر ممالک، شاید که به پادشه بگویند ترک تو بریخت خون تاجیک. سعدی از جنوب ایران زمین فارس برخاسته و به فارس نسبت داشته، این چونین زبانش نیز فارسی بود، اما بین فارس ها و تاجیکان از قدیم در زبان و منسوبیت ملی فرق نبود. بنابراین سعدی خود را تاجیک نامیده ولی در عین زمانش همچون فارس مشهور بود. ادبیات فارس و تاجیک هم که در پهنای بزرگ آسیای میانه و ایران ترقی کرده است، با سبب‌های معین به هر دو خلق همخون و همزبان برابر تعلق دارد. مصلح الدین ابو محمد عبدالله ابن مشرف الدین ابن مصلح الدین سعدی شیرازی سال 1184 در مرکز آن وقته فارس شهر شیراز به دنیا آمده است. تربیت ابتدایی را سعدی در نزد پدرش گرفته فرزند دوست روی عائله بود و از پدر نوازش و تربیت خوب گرفته است. در باب دوم کتاب بستانش جوانیش را چنین یاد می‌کند: من آنگه که سر تاجور داشتم، که سر در کنار پدر داشتم، اگر بر وجودم نشستی مگس، پریشان شدی خاطر چند کس. متاسفانه ایام کودکی با فراغت مصلح الدین دیر دوام نمی کند. تقریبا در 12-13 سالگی او پدرش از عالم می گذرد. چشیدن زهر یتیمی تمام عمر او را در خاطرش ماند. حتی سال 1257 شاعر به این مصیبت ایام بچگی خود اشاره نموده نوشته بود: مرا باشد از درد طفلان خبر، که در خردی از سر برفتم پدر. دفتر و کتاب و دیگر لوازمات خانیش خریده مخصوص به علم آموزی و سواد برآوردن پسر مشغول شدن پدر ارجمند از سطرهای پایانی یادنامه او روشن می‌گردد. سالهای طفلی و تحصیل مکتب را شیخ به خوبی گذرانید. سعدی خوانش من بعد را در مدرسه نظامیه بغداد دوام می‌دهد. مدرسه نظامیه بغداد هنوز در سالهای 80 عصر 11 از جانب وزیر خردمند سلجوقیان نظام الملک بنیاد شده بود و عنوانش هم از نام این وزیر است. سعدی پس از ختم مدرسه مذکور برای تجربه اندوزی و شناسایی با احوال مردم به سیاحت برآمد. اولا او شهرهای عربستان و در بازگشت روم یعنی ترکیه، پس آن ناحیه‌های گوناگون ایران را دور زد. به آسیای میانه آمده تا قشقر رفت. از آنجا به سیاحت شهرهای افغانستان سوی هندوستان راه گرفته چند در شهر سومتون به تماشای بوتان مشغول شد. سیاحت این قدر شهر و ناحیه‌های گوناگون برای سعدی متریال‌های گرانبهای تاریخی و جغرافی و ادبی و اخلاقی داده بودند و او می‌توانست از همه این مشاهده و دیده‌هایش مثل ناصر خسرو کتاب سفرنامه بنویسد، اما وی این گونه کتاب را تألیف نکرده است.
мадракҳои ҷаҳонгардиаш дар китобҳои ахлоқии ӯ бӯстону гулистон истифода шудаанд ва ҳам аз ишораву маълумоташ дар ин асарҳо мо аз сафарҳои вай огоҳ мегардем. чунончи дар муқаддимаи бӯстон овардааст: дар ақсои олам бигаштам басе, ба сар бурдам айём бо ҳар касе, таматтуъ зи ҳар гӯшае ёфтам, зи ҳар хирмане хушае ёфтам. саъдӣ бисёр сафар намуд, фақат дар пиронсолӣ дар ватан қарор гирифт. рӯзгори фақирона мегузаронд ва ҳар чизе аз маводҳои хӯрока боқӣ дошт ба ҳезумкашону бечорагон медод. соли 1292 дар ҳамон манзили фақиронааш ки дар беруни шаҳри шероз воқеъ буд, аз олам даргузашт. бо гузашти айём дар болои қабри ӯ мақбара сохтаанд ва имрӯз марқадаш барҷо буда ва атрофи он мавзеи тамошогоҳ аст. аз осори шоир куллиёте боқӣ мондааст ки ба шакли маснавӣ, ғазал, тарҷеъбанд, таркиббанд, қасида, рубоӣ эҷод шудаанд дар бар мегирад.